bigire ge. Min ew sohbetay kem cemaet ka çon serî hogil nemawe. Ka va vêra serê xwe nîşa cemaetê de. De yalla baba. Ya. Nîşan da me ne O o ketiye bu. La berawey. Na pîroz be piyawe jî pîroz be. Ya hala. Cejna pîroz bi cima çavê hewê kema çitken inşallah rojê tewe hemû cejn û xweşî bin. Ayda nice. Eki ji toru şerm ke ji şerm ya xwe naram cilket xwe bêxem tak. Done to tama bin taxta ya. Koy behlak û behlaktır lê nege kermê darê. Behlak. Îja işte hestê negirî dilê ke min da tiştekî ji xozan. Ha? Na na xola ma baş do. Ez me tayî min ez pêk ve çûne dara bû bû bizna tişt. Koro o min wen nonê pêk ve tamê rê ve de. Dev sahbet Ev berdestkê me tam bû. Na min ev dît pê ve Danoviç e. Ev no ev paht me pê ve de. Zav şunu jin katge. Wala baba tut tê bû çi ez kem. Ya لو براتني يا هلا شباب يا هلا شباب منورين يلا جماعة لايك اخو شير اخو لا اورو الباب بك آهوگی بابا گیه چه کار والله اخو كده تزل يا ورو والله هذا او كلمة يا هي جماعة جماعة خدي بابا تو ابد ما يجي شو گورم خدي كوسا كان جماعة شو فرق يا شو فرق يا ابا طب يا مشتكم جماعة خير بيني نم رقم پانک کردیم گرم عزيز رقم آمار پرکم. الو الك الو رقم ليش رقم الو الك ميلا الك رقم اه نورب يا شيء والله بابا آراز سپورت ایگید بیش آه ما تای کی را کیم که ما سپورت وقت خودی خنو دا دست بکن طبعا چالنج اگا گلکا خوشه جماعت نزانن هر دو هر یک دی صحبت بو مکت ده صحبتم باشه باشه هر یک جانم. هر یک دی صحبت بو مکت هکا باشه. صحبت یا بدلی منه بو اف دنگه تاخو پیس که خلیصه الو الو حفظ كيلو تمام جماعت اگه او صحبت بدلی منه بو اف دنگه اگه صحبت بدلی منه بو اف هکا بدلی ما بو اف اف ممنون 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 آه. تو نرم القرآن نرم آه، نه، ما نه. شرمه دنگ درست تیتا هوا هپی عید مسلم ارون ده خطابیه Happy Eid all Muslims. مرحله سه راست بود. بلا دبخینه. ده بلا دبخینه. ده. Happy Eid to all Muslims around the world. Thank you so much, my brother. Thank you لا for. لا قدرگی بود لا لا کرمه کرم. تا دست بی نگیری یا وقتی خودی چک بین آخره کن تو تا بشم صحبت اگه بکد درو بد راز بد مرا بیه ها ده از نشی ما خواست. وانی سگ از ما بگیرم چک عصابت منت باشه نه از آربای کانی که ما شورته ده آمین آمین هرمان. نه او گرا بابا گده گیا تو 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 گیت خوی آه خوی یک چیزی اوگی. هش یار هش یار هیز دار بیجه آری صحبت اگه هوگی آه خال. بابا بابا جماعة تشتكي بس دقيقة هاب هيم خودي بس راس شو من الكومنت شكلي تلا من وموزي ده بكم كما بس راس راس گفت جنا جنا بابا یا آه خودي اكيد از گرا بابا خوديش خيرك خودي راه مشي بطل كنت قرعون متصل كي بينا داري تلعبونه كنت خودي متصل خلاص. كي الشراكة يا جماعة اسمع بس راس راس بس بس اكيد بس اكيد انا اريد از گرا بابا اورو چه بس اكيد اوروي همش دی تشتاگی این تدر ها تشتم تشتیه نه تكشيكي يا كاكا تو خودي سرج نه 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 تو صحبت آقا سر نه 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 دنگی نگیری چون تو دنگی لا تحكي بلعت شراب شکر بو تاشتی گو لا اخلاقي بلاوه تحت بلاوه تحت جسمها جماعت ما موگر توزیم بخوا دراز نشه بخوا والله اخلاق دماغي نه خودی خب تو باولا که تو برو که کری سايد بينهم كم كم رزي يكم كم یا با هم دست بکن یالا. کی شدی صحبت یا یالا. راج دکم خواه ما با چند تشتاگی نو بشیری ده الله بلا عروب كاتن يا آره بلا بکن آه. دیالا نه. Hema çi sehbeta kurt bitin ew dî bit. Sehbeta kurt bit ya dirêj bit muhim Soranî bes ez daxwim. kem ya me bê 10,000 dêne Waz berî rabim bide. ez pêr ve jî. Adiye tu Tu diyar çawa mekî, çinavit çawa? çe piştî. Wav çinavit xwe bilif Na na no Sat çi Kur'an'ı tek hareket de penoy mu ben? Bak. Na na dest xwe Ya nake xwe. no çi bi dest xwe bikene. Na na. Cemaatê live ama mam hogir niye. Ezanin eme çiye bilênê. Çavim le komê te bilênê. Ba bilênê mam forşî çavim lê. Cemaat dibêjin ê. Ew mam hogira taştî go e go. Taştî go. Hadi xala va qeybo. Bes cemaat cemaat komik da dibêjin. Di cemaat Yallah. cemaatê live ezan taştî go çiye. Aru. Cemaat live kav kurd badînî bêje da. Cemaat yani tasta giye tasta giye. De baba tu avi avi txu. Tasta laqo. Ne خوب خو. Tu gel eş. Cemaat komik da dibêjin. Emojit kenya hatin ev me evî dîkir. Tamam mı? Emojit kenya cemaat ya qawiye. Emojit kenya ya emojit asabiye ne qawiye. Tisakini pik ve tu def ma. Dane viji kuriya kuriya te. Hadi sen Ya خودی خیلی emoji kenya. خودی و- Hazret se çar kum. Ne qayib. Khudi pav çu. Ya qawiye rasti Ev sega. seric ne qayib bu. Sega komenta. E? Ne qayib bu ev seri. Onu deve خود بوست به وکری چانا قیب کتاب بره. درسته برا اوه فوزک تمامه دست قطان هر ما که را کار خوش نداشتیم. اشتانه اشتانه اوه 10,000 تمامه او 10,000 Tamam zor çu derse. دیال ايه دیالا هو گردورته Mama amin صحبتك دكا. ايه اوي صحبتك قرب ولا ب لا ب صحبتي وكي من نابت بكي. لا لا لا. خبيث مش كاست بري چند شوي. چه نابت صحبت اوي وكو تانكي قوي بم بم بطي. وانيا. ماما امن ايش بيهوش بابو او كاتي تانكي بم بطي دي بيهوش دبي وين وانيا. وين يا جماعة من بيهوش بابوم اخر من بربوم بو خاصة من بيس بابوم بيس بابوم لبر او تانكي بساتي بو وكو او بيس بيس بو اه منیش بێهۆش ببووم آخر ئەو کاتەی من ئاگای لە خۆ بوو وڵا ڕەمە زۆر چاکم و کارم کردیە و یعنی ئەوەندە پاک و خاوێنم ئایا بابە ڕەوە چییە آخر تانکی گوی بەم پەقیەوە واوە نییە وڵا منیش گوت کاتی ئەوە نییە پاش پرسیار دەکەم باشان ئا پاشان وڵا کاکە سێ ڕۆیشتن ئەگەر ئەوەدی دڵۆپەکە داچوو وەڵا برا دوو سێ ڕۆژ ڕۆیشتن منیش گوت وەڵا دەچم سەیری کامیراکانی خەستەخانە دەکەم منیش ڕۆیشتن وەڵا تشتێک لۆ ئەو ئەوەی لەسەر کامیراکان لۆم لۆ ئەوەی بەردا ئەمە پارە دانێ برا بگوتێ کاسەکێ بەسۆرانی من دەمەوێت سەیری بکەم ئەو کاتەی من هاتمە لێرە چۆن پاک بوومەوە آخر کاکە وەڵا کامیراکان لۆ من کردەوە تەماشا دەکەم ئەوەندە ئارو ترساوە ئەوەندە ترساوە بەدەو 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 نە بەدەی من پاک کردیە بەدەو یعنی ئەو بووە خری خواردیە يعني دەبی خۆری هەموو خواردیە ئارێزە دەبێ بۆ بشکری جماعت یا قەی بابا با برادرم صحبت کادیش نفسی خود بس بنده تشتا گو. ئێ برا بە زەحمەت بتەکیر بوو درسته دست قطان طبعا جماعت لایف یا خوش بو ای خودی ناب خوده. اه. خب جا جمعه دی چه بیشم برا ما شر. بلا جماعە ژە ڕەیا خۆ بدەم یا. جيت كان يفرد كان برا یا صنف جواب خوید کرین. بس ایکه. جمعه دی با مسئله کود را کم. بێجا هەسا بێت دەدێ فەرمیژی نەبشتا بۆ برا یالا فرق خوش. دست قطان جماعة تمام هذا 10,000 ببيبي هەرێک مە پێنج نه؟ نعم نعم ده مەسەف هەرێک مە پێنج پێنج و پێنج ده ده برا پینجم. يبي بي هرك ما بين صاحبته نا انا هرك شو دهن عادیه. یعنی من تو سات زار زار کاکو دي راستا جاري إيه. قاف كي تا صاحبتك يا ريتا ويا- طبعا حوشا دین او تخاره. 10,000 دي بتاع الصفر نا انا يلا. بو 20,000 دي كما 10,000 درسته. جماعت امنو مامبورگر لبیابان بود. اوه بوی بو بیابان اولا برزه بوی مامورگر. ئێمە بەرزە بووین وڵی نەمزانی چی بکەین دو سێ ڕۆژ لە بیابان ماوین ئاومان نەمامان پۆرسی خارنمان پێ نەما. بەختی خوا چی بکەین؟ هیچ شتێکمان پێ نەماوە. وڵی سەیریەکەین بڵێ تانکەرێک هاتیە وێ مان پۆرسی ئێمەش نازانین بڵێ هاتیە ئەو گووە خالی بکە بەردەتاو بیابانە. وڵی هۆگرش زۆر برسوە سەیری زکی بکە سەیری توینیە مامە دەمرێت دەمرێت لەبەر ئەو زکە. وەڵای پێم گوت هۆگر بوەستە مامە شەرمە لو دەچی ئەو تانکەرە بڵێ ئەوم پێ بدە. وەڵای گۆ دەڕۆم. وەڵای ڕۆشتینەنک تانکەر هیچی لێ نەبوو خەڵکی لێ نەبوو. وەڵای سپەرەکە سەیری ئەکەم حەنەویەکی پێوەیە دەری ئاندە مام پۆسی هۆگریش دەمی پێوە نەوەڵا و گوە خەڕۆی ناو دەری مامۆگە. هذه بجر قيمة خالص. لو جماعة كومنت ايوه بس لو جماعة كومنت ابي ابي جيب هذا الكم كان ابا قيمة جماعة طبعا. جماعة دشتا ترسیده و یانه قلم. انا فيها چند تقريبا دا كاميرا. ئەوەندە بوو کاکە ئەوەندە. ابا 10000 دیجی تمام. ابا بودو يلا وقف. ازرق كم هيز. ما نظن ما بو چی المول صاحبت خود آره قرآن طبعا جماعة ما خود صحبتك نچی که ما خودی هم مال خواهد دست جان دیام تا دی نبیر حس چه جوره که وی بخو مام هوگر ماما ڕۆژێک من و مام ئارۆ و ماما فۆرسیش لەگەڵ مەبوو. بله. ئێمە چوین بۆ صحبت طبعا قال لك اوكي بتعرفوا 20000 تمام. يلا. يلا بیخو. والله بێخلاق بابا. ئێمە ڕۆشتین بۆ مەزرعە. ئێمە زۆر دەچین بۆ مەزرعە طبعا. وەرە! چکاره کشم؟ ئەوە بگوای کم کمە. دی دو قرمه لیدم. ئێمە ڕۆشتین لۆ مەزرعە چۆی لۆ چنینی یعنی چی دەڵێن باهیڤان و ئەو شتانە. تێدەگەی؟ چنینمان دەکرد. ئا، چنینمان دەکرد چنین. ئەو موزەش لەگەڵمە بوو. هاری نگد بو چاری که ايه. ئێمە چ بووین بۆ ئەوێ؟ وەڵا کاکە ئێمە زۆر وەستیای بوون زۆر زۆر ئارۆش وەکو کمکمەیەکی بچووکە ئێمە فڕێدا بوو لەسەر دار. ئێمە فڕێدا بوو لەسەر دار ئێمە گوت تو لەوێ بە داری بهەژێنە هەژینە ئاو ئاو ها. کاکە بایی ئەو شتانە بێنە خوارەوە. ئەی مامە ئەویش هەژان وەختێک ئێمە هاتین لەوێ ئەوشی ما بوو لەسەر دار. آره. ئێمە لەبیر کرد بوون هەر هیچ لۆ نییە لەبەر ئەوە ئێمە ئەو لەبیر کرد. آخر مامە ئێمەش هاتین لۆ فراوین خواردن نانی نیوەڕۆ. ئێمە نانی دەخۆین دەخۆین سەیری دەکەین بابا والله یەکێک لە ئێمە کەمە. بابا ڕۆ. ئەی بابا کێیەکەی نە یعنی ئەوەندە هزری خۆ دەکەن نازانین. هاتە بیری من ئا والله ئیمام کم کمە لە ئێمە کەمە. من و جەماعەت پێکەوە گوت با بچین تەماشا بکەین لە کوێیە. مامە ئێمە ڕۆشتین سەیری دەکەن ئەو ئا ئا ئەو دەنگە لێ دەیەتن. ڕیش. نا نا ئەو دەنگی تۆ بوو، ئەمن وەکو تۆ دەکەم جا. ئەو دەنگە لێ دێتن. جەماعەتی گوت بابا والله یەکێک دەزڕێ. من گوت کاکە والله زڕینی چی ئەمە دەنگی مرۆڤە. گوت بابا والله دەنگی زڕینی کەرە. بابا والله دەنگی ئەمە گوت بابا والله مام ئارو دیاری نەمام کم کمە با تەماشای کەین. ئێمە ڕۆشتین تەماشا کرد ئارۆ چی لاتی ئەی بابە ڕۆ. شتێکی شتێکی دی ئەوە لۆ ئەوەندە زەعیفە. بەڵێ. ها؟ لۆ ئەوەندە زەعیفە. ئەو کاتە ئێمە چ بوو موچنین لەسەر دارما بوو. لەسەر دارما بوو ئێمە هاتین ئەویش بە تەنیا لەوێ ما بوو. هیچ شتێک پێی نەبوو خۆهاوت بوو. خۆهاوت لەسەر داری خۆهاوت بوو. ئێمە هەندێک داری بچووکمان چاند بوو. هەندێک ئاسن لەبەردا بوو. لەبەردا بوو پێوەگرێدا بوو بە هەوا ناوی دیکە. او باش یادی تیگە. مامە خواوت بوو لۆ کەلەی ژەکەی لەو دارە نەچتە خوارەوە. لەو دارە چووە خوارەوە لەبەر ئەوە ئەوەندە زەعیفە لە پشتەوە دوو کونی هەیە. یعنی چی دەخۆت یای نامی ڕازم دەڕوا دەڕوا دەڕوا. ئەوە قەیوە جماعت خودی. ئەوە جماعت خۆ پیس کران نه. نه والله قەیوە برا بێژ برا ئەو جماعەتی کۆمێنتۆ چ بێژم خودیان دی بیەوەکەین. یا قەویە خرکانیە. Ehla tehiye. Hemî hemî keniye ha cemaet. Bastım neke, bastım neke. Daspetane û 10,000 tamam e. Bravo, bizden Mazlum sahbeta. Henda jî ve gastrosî de tişt pê ve nane, tiştê pê ve xoş be. Ay ma ne vecur ke biz. Eve 10,000. Emin çi sahbet bikem. Ê ê. De yalla de yalla. Hoger nabit Bala beharek. şo bêjeke. من او صحبتای کم جماعت کا چون سری هوگل نماوا. کا ویرا سری خونیشا جماعت ده. Yalla. Ya. Nişan da نه mene. نه. O keçer bu. نه براوی. Ama bu ne gulu tamam cemaat. Vere vere vere. Bu bayı temaşa kar. Yalla Vere buraya. vere cere. Ev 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 sahbet bu. صحبت O diyor ki ben bir size aramayacağım. Divara divara ne kadar çıkarıyor. Divara divara. Ara divara. Divara ne? طبعا ابا ابا بیستا و خودی وکیله. چی میشه؟ چی میشه پوره؟ ابا بیستا و جماعت خودی وکیله. ابا طبعا گلک وکی دیوارم برم نختی چیکار دیوارم. فعلا جراستی و بناخت جگار. خواب da berdar miyim? Ya خودی. شکلی دا ایتا به تلافو بگه تو کامپیوتر یک بود نه نمیش کی دا ها نه چرا دست کنه Boşa mama avul ne bu gidiş. ها خود عادل سپاس برایم چینی کو فرد چینی او چی اش گفتی تشتگی بود این خود جنابت نه Dikere geçen peş live. نه یا گفت یا رموزه که بینه قرآن داموزين بم هذا هو الفرق. کشف آقا إيه بابا صاحب دامجي تيك طب هذا جدي الله وش اللي بابا نه صعبه کو پشور بون با جان راش که جماعه چه فرقا بیو با جان راش که شرف بری بری نه بلو جکتور لی عطب چک بله مامو گیر چی تقاوا بیجه دی بیجه صعبه ما دیگه القرآن صعبة دي. بابا معقولة صعبة دیگه اما عصبتي خلاص عارف خودی خو مصابره کار خود داد فکر متو يلا خال قرآن بكود بلا بكد بلا بكد صاحب كود بكد بكد صعبة دیگه نه بابا عاطل بو خودی پنجر بو چی بیشتی صادر بیستار عارف خودی بیشتی صادر بیستار ايه دي تو ما صاحب كد تو صاحب كعبة تنا ما ورسی صعبتك بك کاچون وگر قشمری کرد انا ظالم خودی تخوا امن و متوي يك بيك بخوا جماعة كان جرام یک یک تام پیبلت او چمچه مچه او صوکی پیوا دام لیوا دکرد او چمچه ما بو خوشیا گیری خال دام چک مشکتا و من ریستور کری با برا هو گو سحب واش قبیل ناگم وقتا برا کاوا او ندادی هم خود پیشوا خودی بیا به تو وقت با راست نه او سحب و برا نو صاحب امتياز من هنا جماعة لايفي يعني برا و ده دقیقه پترم لیبی ما خود اما جاي برتكي خلاص لا والله عش قبیل ناگم برا يدي تو صاحبتك وديك برا حدا صاحبتك ومتي اینا شلت دی تو سحب بوی لا لا صاحبنا من برا ما جوزة تو بكي كود بكي ايه ناب خدي إيه. عجب صحبت دست داشتگی دی خوش بود جماعتی كيف هو نه خور چی بکی اما تشتکی هجرت خوب کرد ذوق جماعت دی کرد تو بونو خول صحبتک و خوش از تو درامی چی دی مگه سر بطلی که توی عالم دی برا توی عالم دی بطلی از ناکم سر بطلی تو بخوب که خول دارابین دعوت که دارابین برقصی ما والله وگیری سلبوی خودی ناب خودی صحبتت من هایم برا خول دا صدرک و دیل تبدم دا چه بی لا حک برا ابی از کومنت طبعا ابی از دخسی که برا دادا پلویسم پانکی و خوشک هاین هر در نفرخیک بل پشمن حالا هاین این جماعت دست کنم شرف که از بی بخوم از ناری ما از بخوم از ناری. خال اصلا دیدم رو باش نبست بس توی قلعه جماعت برای سرگرم برای من برای من برا به 20 زارید برین مانه برا از خودی. Nayê sehbet min bila bîsteş bû mam arî be. درست برا مال درست برا. آبا رحمت دی بابا تا. حالا سپر. Al mamosta perde goyim taqim de kaşka. Kaşkara da goyim. Ma çi gereşe? Ma te goy xwîne. هشتی. دی الله.